بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. اليوم رانا مع درس ليكتور كومبريهنسيون ولا فهم المكتوب. الدرس الاول هذا تاع القراءة سنة 5 الصفحة 15. التكست عندنا هنا لا غازيل كون فو فوايي ايسي. الحاجة الاولى كي نبداو الدرس تاع القراءة هي ان نلاحظوا ليماج دو تكست. كي نقول ليماج دو تكست ماشي معناتها هذه ليماج، ماشي معناتها الصورة برك، معناتها كيفاش راه التكست مقدم عندنا هنا، معناتها لي زيليمون بيريفيريك نقول لهم حنايا. لي زيليمون بيريفيريك يضمنوا واش يضمنوا هنا ليليستراسيون. نلاحظوا ليليستراسيون، نشوفوا لو تيتر اللي هو العنوان، نشوفوا لو تكست كيفاش راهو، النومبر دو باراغراف عدد الفقرات، نشوفوا لوتور ايتترا. هاي نبداو الحاجه الاولى. qu'est-ce qu'on va voir? On va voir l'image ou bien l'illustration. هنا que voyez-vous dans l'image؟ ولا واش رانا نلاحظوا في ليماج؟ واش راكم تلاحظوا في ليماج بليتو؟ رانا نلاحظوا هنا ان animal sauvage qui est la gazelle. Donc هذه la gazelle راهي devant un ruisseau ici, devant un petit ruisseau. Très bien. نروحو maintenant le titre. Le titre la gazelle. La gazelle. Très bien. من بعد واش عندنا؟ لو نون دو لوتور، اسم الكاتب توجور نصيبوه في الاخر هنا تحت التكست نلقاوه مكتوب كتابه صغيره. هنا واش راهم دايريننا دابخي كادور محمصاجي. دابخي كادور محمصاجي. دونك هنا لو نون دو لوتور ولا اسم الكاتب هو كادور محمصاجي. لو تيتر دو ليفر فلور دو نوفمبر. الكتاب هذا اللي داو منه اسمه فلور دو نوفمبر، édition سناد 1969 باج 29-30. معناتها هنا الصفحة اللي خذينا منها هذا المقتطف ولا هذا التكست هي 29-30 من هذا الكتاب فلور دو نوفمبر. Très bien. نروحو maintenant le nombre de paragraphes. Combien y a-t-il de paragraphes ici? Il y a 2 paragraphes. عندنا زوج فقرات، هاهي الأولى وهاي الزوجة. كيفاش نعرف الفقرة؟ نعرفوها من ليسباس في البداية تاع كل فقرة. عندنا ليسباس، هاي بروميي باراغراف، دوزيام اسباس، دوزيام باراغراف. طيب دونك هنا ما يهمناش عدد الجمل ولا هادو ما يهموناش، هنا المهم هنا عندنا 2 باراغراف. تري بيان. خلاص ماتنو رانا بريزونتينا لو تكست تاعنا قدمناه، نروحو دوكا لا ليكتور. اون فا لير انصامبل لو تكست. تبعو معايا. لا غازيل. Kadou regarde la gazelle. Elle est là, debout, devant le ruisseau, superbe et vivante. Elle allonge lentement le cou et son petit museau reçoit quelques gouttes d'eau fraîche. Elle se mouille le museau, le front, le poitrail et bientôt toutes les pattes. دونك هنا رانا كملنا باراغراف الاولى. دائما حاولوا كي تحبوا تسهلوا على روحكم القراءه بداو تنحيو لي لاتر ميات. كي تكون تتحضر في الدرس في الدار نحيو لي لاتر ميات. باغ اكزومبل كيما هنا كادو ريغارد لا غازيل الي لا دوبو. باغ اكزومبل تي لاتر ميات ندير لها هكا غير نباريها باش نتفكر بلي ما نقراهاش. دوفون تي هنا ثاني لاتر ميات. لو رويسو سوبرب اي فيفونت. هنا مجرد اكزامبل نحو كامل لي لاتر ميات وبدا تقرا يجيك ساهل القراءه تاعك. باغ اكزومبل كي تكون عندنا لو سون اي كيما هنا نبين بلي تحتو اي باش نتفكر بلي نقراها اي، نتعود بالعقل من بعد نولي نقرا رابيدمون. داكور. هنا نروحو نشرحو هاد الباراغراف ومن بعد نروحو للزوجه. كادو ريغارد لا غازيل. هنا كادو راهو يشوف لا غازيل. هذا راه كان فيه رحله ولا جو با، راه كان يدور تماك وشاف هذه لا غازيل اللي لا دوبو devant le ruisseau. هاي هنا قدام لو رويسو واقفه. superbe vivante. دونك superbe رائعه، vivante شغل نشيطه حيه تزغد. elle allonge lentement le cou et son petit museau reçoit quelques gouttes d'eau fraîche. دونك واش دارت هنا؟ بالعقل طلعت الرقبه تاعها. لو كو هي الرقبة. Et son petit museau reçoit quelques gouttes d'eau. Donc الموزو هذا
هنا كيما المنطقة تاع الفم والأنف والأسماع عطولها ميزو. هنا راهي فيها قطرات من الماء كيما كانت تشرب هنا. Elle se mouille le museau. تاع شمخات الميزو تاعها. Le front. Le front هي الجبهة. Poitrail هو هنا هذه المنطقة تاع الصدر. Et bientôt toutes les pattes. الأقدام تاعها. الساقان تاعها. نروحو لدوزيام باراغراف. Puis la bête regarde fixement Kaddour. Elle commence à s'agiter. Ses pattes tremblent. Elle frissonne. Enfin, il caresse la gazelle. Elle n'a plus peur de lui. Elle est encore toute mouillée. C'est une bête fragile. Puis la bête regarde fixement Kaddour. دونك هنا الغزالة انتبهت قدور بلي يشوف فيها، مالا بقات تخزر فيه هكا، منحاتش النظر تاعها من عنده. Elle commence à s'agiter. بدات تزغد تصطفق. Ses pattes tremblent. الرجلين تاعها ثاني كانوا يزغدوا. Elle frissonne. دونك كيف رانا منزلنا هذه نفس الكلمات راهم يعبروا كاع على حاجة واحدة، راهي تزغد وتصطفق. مسكينة راهي خايفة. Enfin, il caresse la gazelle. دونك هنايا اونفان واش دا قدور جا ليها وبدا يربت عليها هكا بيدو ويمسح عليها. Elle n'a plus peur de lui. خلاص ما ولاتش خايفة منه. Elle est encore toute mouillée. مازالت مشمخة. C'est une bête fragile. معناتها هي حيوان ضعيف. بيت ولا انيمال كيف معناتها حيوان ضعيف ولا حساس كيما نقول. دونك بعد ما قرينا النص نروحو مع بعض للأسئلة. عندنا هنا في الكتاب تاعنا راهم عندنا أسئلة تاع الفهم، صح نزيدو واحد اخرين. نبداو بالسؤال الأول. السؤال هذا يتطرح بزاف كي نقراو النصوص. De quoi parle ce texte? De quoi parle ce texte? معناتها على واش يتحدث النص اللي عندنا. دونك هنايا النص هذا على واش يتحدث؟ راه يتحدث لنا على لا غازيل اي كادو، كيما نقدر نقول برك لا غازيل. داكر. دوزيام كيسيون. كو في كادو؟ كو في كادو؟ واش راهو يدير كادو هذا؟ دونك هنا ها هي لا ريبونس. كادو regarde la gazelle. كادو regarde la gazelle. نروحو دوك للسؤال الثالث. Quelles sont les parties du corps citées dans le premier paragraphe? Quelles sont les parties du corps معناتها شكون هما أجزاء الجسم citées dans le premier paragraphe المذكورين في الفقرة الأولى. Les parties du corps du gazelle bien sûr. هاي هنا وين راح نلقاوها هنا في هاد لافراز. Elle allonge lentement le cou. عندنا هنا le cou. الرقبة. Et son petit museau reçoit quelques gouttes d'eau fraîche. عندنا الميزو. الميزو اللي هو هذا الجزء اللي يمثل الأنف والفم عند الحيوانات، هذا نقولوا له ميزو. نروحو ثانيك. Elle se mouille le museau. أنا قلناها ديجا. Le front اللي هي الجبهة. Le poitrail اللي هو هذه المنطقة تاع اللي كيما الصدر. Et bientôt toutes les pattes. عندنا ثانيك les pattes. Donc عندنا le cou, museau, le front, poitrail et les pattes. صح. نروحو دوكا لي زيكزيرسيس اللي راهم هنا في الكتاب. Première question. Lis le texte puis écris la phrase qui correspond à l'image. Donc نقرا التكست نعاود نجاوب هنا السؤال على حساب واش كاين في التكست تاعنا. Où la gazelle est-elle debout? Où la gazelle est-elle debout? Où دايما كي نشوف او معناتها جو شيرش لو ليو المكان، وراهي الغزالة واقفة. La gazelle est debout devant le buisson. La gazelle est debout devant le ruisseau. Donc هنا وشنو la réponse? C'est la deuxième réponse. Elle est là. Elle est là, debout, devant le ruisseau. Très bien. Deuxième question. Lis le texte puis recopie la bonne réponse. Là, on va recopier ou bien on va choisir la bonne réponse. Comment est la gazelle? كيفاش دايره la gazelle?
surprenante et vive ou bien superbe et vivante. دونك نروحو نشوفو في التكست تاعنا ورانا هنا وين وصفناها هنا. Donc dans la deuxième phrase, elle est là debout devant le ruisseau, superbe et vivante. Donc هنا la deuxième réponse. نروحو دوكا troisième question, السؤال الثالث. Avec ton camarade, trouve les mots du texte qui correspondent aux images. معناتها حنصيبو في النص الكلمات المناسبة للصور. La gazelle se mouille. دونك هنا عندنا هاد ليماج الأولى. هنا واش عندنا جبهة. هنا واش عندنا القوائم. هنا ليماج تخوازيام واش عندنا هنا منطقة الصدر. وهنا عندنا المنطقة هذه تاع الأنف. دونك هنا ليماج الأولى واش عندنا لو فرون، لي بات، le poitrail, le museau. Très bien. Donc, quatrième question. Pourquoi la bête regarde-t-elle Kadour fixement? Que fait-elle? Donc, pourquoi la gazelle ou bien la bête regarde-t-elle Kadour fixement? Que fait-elle? Donc, هنا عندنا سؤال مباشر نجاوبو على حسب واش فهمنا في النص. دونك هنا تحاولوا تعاودوا هذا هنا السؤال منو نستخرج الإجابة ولا منو نشكل الإجابة تاعي. دونك واش نقولوا لا بيت regarde Kadour fixement parce qu'elle a peur. Elle a peur. Elle a peur de lui, bien sûr. Que fait-elle? Donc que fait-elle هنا رانا شفناها من قبيل. دونك elle commence à s'agiter, elle frissonne. هادو كامل راهم كاين في الآخر. دونك واش تقولوا على حسب واش قرينا في النص. Cinquième question. Qui caresse la gazelle? Qui caresse la gazelle? شكون ربت على لا غازيل وبيان شكون اللي مسح لها على راسها؟ دونك حنا هنا كي معناتها رانا نحوسو على لو سوجي تاع لا فراز. دونك شكون اللي قام بهذا الفعل؟ الفيرب هذا كاريسي شكون اللي قام به؟ دونك تسمى منا ثاني نقدر نخرج الإجابة. حوس برك غير هنا لا بيرسون كي في لاكسيون. نقولو كادور caresse la gazelle ou bien c'est Kadour qui caresse la gazelle.